دوتار ساز موسیقی خلقی تاجیک. از بس که دوتار دارد وجه تسمیه‌اش نیز از همین جاست. دوتار در بین خلقهای آسیای مرکزی و ترکمنستان شرقی نیز معمول است. آن از عهد قدیم چون ساز یکنوازی و جرشونده استفاده می شود. همه سازهای دوتاره پرده‌دار از ساز دوتاره به پرده پیدا شده است. این در گفتگوهای آرکئولوژی در ارققان میگن، در نزدیک خوارزم، در ترمیز ها هیکلچی‌ها یافتند که زنان ساز دوتاره را به دست دارند و دوتار نام دارد، یکی دوتار دارد. ساز دوتار است و به پرده است. معلوم است که این ساز هم دوتار نام دارد. هر سازی که از دوتار دارد، ساز هست دوتاره که سیمی فضولی میگن، هست دوتاره که ابریشمی، هست دوتاره سازی از رو در میسازند، لیکن وای نامعلوم است. با همین اسباب هنرمندان فعالیت کاری خود را سر کردند. بسیار هنرمندان در تمام منطقه ها این اسباب وجود دارد و مخصوصا دوتار دمبره مال مردم وادی جنوب است. مثلا مردم ختلان زمین، مردم بدخشان، مردم منطقه قراتگین، درواز، من همین منطقه ها این اسباب رو استفاده میبرند در فعالیتی هم خانوادگیشان، هم در فعالیتی اما انسامبل هایی که در این منطقه ها هست کار میفرمایند. یکی از فرهنگ‌های ما همین دوتا را توتم نام دادن. وقتی توتمش چی باشد؟ یعنی که یک رمز است که همین تاجیک و خلق تاجیک از سازش دوتار باید شناسند. تاجیک بگیم شاید دوتار، حقیقتا دوتار این ساز تاجیکی است، از دوتار عبارت است، نام تاجیکی دارد. برای همین این ساز را دوتار میگویند که در بین خلق‌های ازبک ها، ترکمن ها، قزاق ها، بادامی دمره، افغان ها، ایرانی ها، ما در شرق چی حتی در چین، در ولایت قاشقر میگیم چی، در همجا سازهای چی دوتار و دمبره وجود دارد و معمول است و می آموزند. دوتاری که در دست پدر من هست بود و امروز در دست من هست این اسباب اول همچون تنبور ساخته شده بود، همچون پنجتار. تنبور هم شکلی پنجتار رو دارد، هم شکلی تنبوری که از سه پرده، از سه سیم، از سه ویدار تار عبارت است. بعد خودی پدرم این دوتار رو، همین پنجتار رو با همراهی برادرش محمدالله که وی استا بود، خودش استایی بسیار چیره دست بود در ارمغان، در همون استاخانه سوزتراشی که امروز هست، اونجا قریب 20 سال 25 سال فعالیت داشت، کار کرد. بعد وقتی که وی دستش رو با اسکنم میزند، بعد دیگر فعالیت استادیش بس میکند اون کس. لیکن در خانه میساخت و فعالیتش دوام میداد. برای شناسا و برای خیشته برای وی دوتار دمبره میساخت، دوتاری پرده تیار میکرد، میدادم تو بی پول، بی هیچی، رایگان. بعد گفتم اینه با دوتار تبدیل دادن و پرده بستند و ساخت خیلی زیبا هم دارد این اسباب.
дутор аслан аз чӯби тут ва ё зардолу сохта мешавад. Гоҳе аз чӯби дарахти чормағз ҳам месозанд. Тарзи сохтани дутор аз дигар созҳои мусиқӣ фарқ дорад. Косаи дутор аксар аз чӯби зардолу ва ё сафеддор аз тахтачаҳои тунуки нимдоираи бо ҳам ширеш карда месозанд, ки шакли мурудро дорад. Роҳҳои байни қисмати берунии косаи дутору кандакорӣ ё нақошӣ мекунанд. Гарданаи косануги тамоми тахтачаҳоро ҳалқасон нигоҳ медоранд, ки аксар хотамкорӣ ва ё садафкорӣ мешавад. дарахти зардолу барои асбоби думбра бепарда, барои асбоби дутори пардаи хурд ҳам хуб аст. Баъд дарахти тут бештар месозанд ҳамин асбобҳоро, чунки ин дарахтҳо аз чормағз месозанд. Чормағз барои думбра не, барои тор хуб аст, садои хуб метиҳад. ва ҳоло месозанд аз чинорам, аз бедам, баъд аз бед думбраам месозанд, садои хуб дода метавонад. қопалаш мана ин тахташ аз бед мешавад, бед на садо метиҳад. Туту бед. мо ҳамин дуторро сол дар об тар мекунем, баъди вай метарошем. Мана аз чӯби зардолу тайёр мекунем, аз чӯби чормағз тут, дигар чӯб барои дутор намешавад. خب امی برای همین صدای مثل خوش میایند، صداش خوش میاد. خب بعد ما میرم میتراشیم، قوق میکنیم و بعد من این تختش از چوبی ار تیار میکنیم، چوبی تیرک میگیم، از چوبای خوالینگ من بالجوان و طرف فیض آباد من ورزو همین تختاش از همون چوبا میشود، چوبای تیرک است که دراز من از همون سفیدارو میشود. این دیگر چوب نمیشود. بسیار استوایی هستند که همینا رو از فنر تیار میکنن، از فنر، از من سلطان کبیر میخرن، تختای حکومتی میزنن و صدا نمیتاد، نمیخواند. برای همین ایرا حتما از همون چوب. در پیش در هر یک خلق خاندان، در هر خاندان توجه بود. کسی میتوانست نواخته، نمیتوانست نواخته، دوتار آویزان بود. لیکن افسوس که نخواهد میبینم سازهای ملی ما از بین آهسته آهسته رفته ایستاده. مخصوصا هنرهای داستانسرایی در سالهای 67 زیاده از 70 نفر داستانسرای اجرا میکنن. حالی همگی انگشتشمار است. 3-4 عزیزبک زیاد یا چند نفر دیگر گروه که همون ما خواهش کسی که باید آموزش شاگرد طور که همین انعانه داستانسرایی هم از بین نرود. فردا می شود بی بهار، گل ها می شکفن و 5 و 4. هر جا گلای نونیحال افتادن به چنگی بی غبار. یک صفت میکنه می دوستی جان گوش بندار، یک سحر بوده که دم میپگاه، شلیونه داشته که گرگون میشاد. سید اسلامی استوغلام شخصی است که در ساختن اسباب‌های موسیقی موفق و دستبالا گردیده است. او در عائله هنرمند مشهور به وای رسیده، دوام دهنده هنری پدری خویش است. سمپی ششم خوندم که پدرم به من یاد میداد و من همین هنر پدرم رو بسیار جدی نگاه میکردم که همین با پرگی یاد گیرم و پدرم به من درس میداد و معلم بود، مکتب میرفت. ما تا آمدن پدرم یک تا دو تا دوتارچه میتراشتم با تیشه تیار میکردم. میدیدم که خیلی هنر به از کنی زار با جرو میومن ایما یک دوتار 25 سومون میخریدن. 25 سومون قریب 25 شکلات میشید. و من مایده بودم میرفتم میخوردم و میگفتم این هنر چیزی خوب ده. با میومم حرکت میکنم که با یگان ربابچه تیار کنم، یگان ساز تیار کنم، یگان چیز دیگر تیار کنم و با همراهی پدرم میشتم در استخوانه پدرم با همراهش یاردم میکردم.
имрӯзҳо дар тамоми ансамблҳои давлатӣ ҳамчунин навозандаҳое ки дар барномаҳои мусиқии телевизионӣ иштирок мекунанд аз дуторҳои саидисломи устоғулом истифода мекунанд. дуторҳое ки ин шахс месозад нуқсон надошта ба мисли асбобҳои мусиқие ки дар корхонаҳо тайёр карда мешавад сохта мешавад. ин дутор писари устоғулом сохтааст, саид ислом. инам бад нестанд. асосан овози бисёр муайни хуб дорад. метунем як оҳангро бо ҳамин соз иҷро намоем. бо номи фалак. устоҳое ҳастанд сохта бо шогирдони онҳо фарзандони онҳо. ман ҳамин устои ман ҳамин дутортарош мана ин дуторе ки ҳозир мана инҷа аст устои ховолингӣ аст. ҳамин падари мана ҳамин устоғулом мегуфтанд. ин устоғулом ва фарзандаш дар инҷост, дар душанбест ва ин маҳсули кори дасти ҳамун фарзанди ҳамун устоғулом ҳаст. он ҷой медонам дар тамоми ҷо асбоби дутору думбураву дигар рубобу ин чизо сохта шуда истоданд. вале на ҳама он хел асбоби хушсифат, сифати баланд, он хел асбобҳое метарошанд метиҳанд ки масалан овози фораму дилнишин дошта бошад. падари ман насохта боша ай ҳазорта асбоб зиёд сохтагиай. падари ман ин қадар зинои аспи хушрӯ метурошид. вале осорхонаи ховалин ягон бор равед агар марҳамат тамошо кунед, ҳамунҷа зино, қамчин, лаҷон, қуш барои човандоза тайёр мекард. ҳамаи амноро тайёр мекард. пештар чойники пиёла кам буд. чойники ҳамсоя мешикаст, мевад чойника погиза ҳамин хел нақра бар ин банд мезад, хушрӯ мекард, медод. вай ҳамон соҳибашта табақ метурошидем. мана станоки табақтирошӣ дорем дар ховалинг. хуб хами ҳунаре нест ки агар мо орзу кунем ҳамро тайёр мекунем. созтарошӣ яке аз ҳунарҳои муҳими фарҳанги тоҷикон ба шумор меравад. чуноне ки мушоҳидаҳо нишон медиҳанд, имрӯзҳо дар кишвар устохҳои созтарош кам мондаанд. баъзе устохҳои созтарошӣ ҳастанд ки якчанд навъҳои асбобҳои мусиқиро омода мекунанд, вале аксарашон сифатан паст буда ба талабот ҷавобгӯ нестанд. устоҳои хеле машҳур буданд ки метарошиданд. ман номбар карда метавонам. якташ зайниддин, устод зайниддин аз дарвоз ва дар ин ҷо кор мекард. устои коллеҷи санъати ба номи аҳмад бобоқулов буданд. шодравон вай вафот кард. вай бисёр чирадаст буд. чунон месохт асбоб ки ҳозирам асбобош дар инҷа дар консерватория ҳам аст, дар донишкадаи фарҳанг ва ҳунарҳои зебо ҳам ҳаст. ана дар тамоми мактабҳои мусиқӣ ҳастанд асбобҳои онҳо. унҷа акаям робег аз кеврон буд, дар ҳамин устохона кор мекард ҳамроҳи ҳамун бародари амакии мо акай маҳмадло хатӣ. як ҷо кор мекарданд ва месохтанд дутору рубоби бадахшониву дутори пардаву доира ҳам месохтанд дар ҳамун корхона. акнун бояд ки устоҳо чунон асбоб бисозанд ки дар тамоми манотиқ онҳо ба кор бурда шаванд ва харидор пайдо кунанд, бигиранд онҳоро, истифода бурда тавонанд. баъзеша мегирӣ хай намешавад. ман гуфтанӣ нестам ки аз мо ҳозир бисёр хуб шудааст, устоҳои хубам пайдо шудааст ки месозанд. ҳамаи дунё моро мешиносад аз пишти асбобомо. барои мо вақте номи моро мехонанд, барои мо бо аз дигар давлатҳо бо
ҳамкорӣ мекунам ба мо ба интернет мана ба дигар чизо телефон қате ки барои мо ҳам хел чиз дар кор аст мо месозем бароӣ мекунем ё ки омада мебаранд барои ҳамин мо аз пешвои миллат бисёр миннатдорем ки ҳунармандонро ин қадар дастгирӣ кардааст ва мо ҳаракат мекунем ман рӯз то рӯз ҳаракат мекунем ки бояд як чизе тайёр кунем ки вай боз барои ҷамъият дар кор шавад ягон асбоби навигарӣ тайёр кунем ягон ғиҷаки навигарӣ кунем ягон дутор ягон чиз бо навигарӣ кунам ҳамаи вазифаро гирифтан мумкин аст вазифаи баланд лекин ҳунари ҳар кас ҳеҷ кас кушта наметавонад ҳунари моро ҳеҷ кас кушта наметавонад балки ҳунар фақат и аз хун ба хун меравад аз авлод ба авлод меравад барои ҳамин ҳунарро чӣ бо бештар чӣ кунам рушд равнақ донда кун барои ҳамин ин беҳуда ин соли ҳунару соли рушди деҳот номда барои деҳот ки дар боло меравед ҳунарҳо дар деҳот мешавад дар шаҳрҳо кам аст барои ҳамин ман бисёр хурсандам ки ҳамин барномаи ки соли рушди сайёҳӣ ҳунарҳои мардумӣ эълон намуданд ин бар алон барои рушди навраки тоҷик пеш мебарад ҳунари мо яди тортарошӣ набуд падари ман муки медӯхт чорӯқ тайёр мекард кавш медӯхт мо рахт тайёр мекардем аз пӯсти гов пӯсти биз рахт тайёр мекардем заргарӣ мекардем хоб бо дигар ҳунарҳои кандакорӣ мекардем дар чӯб мисол дар тирезаҳои кандакорӣ месохтем қай ба ямар чил ҳунар кам аст мо ҳамаи ҳунарҳоро ами ҳаракат кардам ки ёд гирифтам чӣ ҳунаре бошад ман дар тоҷикистон чӣ букан ман мекунам и асбобҳои мусиқӣ бошад агар қариб 30-40 намуд асбоби мусиқиро тайёр кардем дар осонхонаи ховалинг асбобҳои мусиқие ки бо чунин нишон ва истеҳсоли тамға ба дасти навозандагон ва ҳаводорони мусиқӣ расидааст аз ҳама ҷиҳат хуб тарошида шуда нафароне ки онро дар даст мегиранд шикояте аз устои он надоранд ӯ бо истеъдоди хеш аз дигар ҳунармандон тафовут дорад ӯ бо ҳунари волои созтарошиаш ба дили дӯстдорони асбобҳои миллӣ ҷой гирифтааст ба тамоми санъатш дутора ба сатҳи баланд метарошем ва гулоша зебо мекунем мана бо ҳамаи гушурака кокила тупака манами ҳама чиза ва садои хуш барое ки ман ҳунармандам ман метавонам асбоба ман мисол навозиша хуб менавозам барои ҳамин асбобҳоро ман ҳаракат мекунам ки хушрӯ бихонанд ман барои суми асбоб нестам ман барои обрӯмам барои ҳамин хизмат ба ватану ба миллатай номам ҳамиҷа саидисломи устоғулом имсол хати солш имсол бо соли ҷуфтай 2020 бисёр хушрӯ набинед чхел на хоб мана имҷа мешиносанд дутори мара аз садош аз манаи сохтани думраи мана чанд думраи дорам ҳамаш ҳамин хел аз падарам омӯхтагиранд ки падарам лекин ман шогирдои бисёр дорам мана шогирдома вай нишон додагим ҳозир амуноам бо ранги ҳами дутори ма соз мекунанд мана бахтиёрай баҳодурай ҷияну мустомирзоай ай армағонда кор мекунад устодона бо ваям хештаворай ма ҳамаи қолабои дутори падарма ба ёда додам ма гуфтам ки фарз ки ма 68 сола шудам баъди сари ман шумо бо сохтам гирем дар вилояти хатунон бо ҳамин шахсҳо бештар дар бадахшон бошад дутор мегӯянд дуторро бо каштар месозанд бисёртар бо шуби аз шуби чормағз месозанд барои ки тут камтар аст чормағз бисёртар месозанд чормағзу зардолу ҳар усто бо чизи худо дорад рамзи сохтани худ дорад усто мурод мегӯянд аз ноҳияи восиваям дуторои бисёр дуторои хубам мечумад ҳамаи усторо як нусхаи доранд ҳар як усто бо завқи худ метавошад ин овози дигар дорад вай устод бо овози созаш дигарад барои ҳамин аз ҳамин ҳар як гуфтгӯ сохт қолин бофам ҳамин ҳар як қолино ҳар хел аст ҳар як устод барои ҳамин ин устом ҳар як устод хушам бо созашам маълум аст ки
سازی کرد. دutори майда با نام دنبره مشهور است. بعدا این دutори خرد به دutори پرده خرد هم تبدیل یافت. همین دutори پرده خرد رو بیشتر در منطقه درواز و قراتگین استفاده میبرند. من تا آنجایی میدونم و استاد حافظ خلقی جمهوری تاجیکستان شادروان شمقار اودینبیکوف و تا آنجایی میدونم که استاد شادروان و کشریف جوراєв هم و بعدا عبدالله نظریف پدر بزرگوار ما هم با این دوتاری هم دنبره و با هم دوتاری پرده خرد هم نواخته و هم میسراییدند و تا حتی ثبت های بسیار زیبا هم در فوند طلایی رادیو از طرف همین 3 نفر هنرمندی که من نامبر کردم است. صیادی اجل اگر امانم بودی هم پدر من یک دوتور کرده بود با عزیز گفتگی یک دمرانواز کلو بود بسیار دمرانواز مشهور بود. من میجاشه اما کلی شروب قطی چی میکرد دوتور خیلی تعمی کرد در جامعش میدوختم خیلی میرفت بو یگون جا دکار میشید میره راست میکرد خیلی بولچه سخت میکرد خیلی پدرم که عبد با عمر میگفت که من میشکنم دویم امیر هم خیلی مایده کردم تی بعدم خیلی میکرد دستش میگرفت میرفت اوزاد. بعد همین دمره را همیشه من چخول داشتیم اونجا. همه وقت باید هنرمندو در چخول بگردانند. وقتی که همین را ما در یگان لطه پیچوندیم بیرون رفتیم خونکیده این آوازش میگیره تماما صداش پس میشه. چه چوپان ها برای که این طور استفاده در قفای میگیرد یا در بالای خر و اسب نواخته میبود این زبی همین است. برای که این گفتم که همین دوتار اگر نمیشد خلق تاجیک زیق میشد. غم با واسطه همین ساز غم و اندوش رو میبرارد مینوازد از کار میبرد از کار غیر یک 4 آهنگ مینوازد چی آرام بشه. یعنی این موسیقی این روح است روحی معنوی است. ما باید بیشتر باید ما روحی معنوی گیریم غذای معنوی گیریم. ما حرکت میکنیم که خدمت کسل نگم. اگر دختر همین جورا من میگه بیام و یک دیچه کنیم یا چی میگم این من نمیرم میگم من همین خدم اسبابم ساز کده با نوازشوی خدمت ساعت میکنم نمیرم دکتر همین قدر میگه این دست درد میکنه برای تراشیدن میگم خیلی دستی من است تشا می تراشی درد میکنه کتیفم من میدونم با یک علوده میدارم کار میکنم من نمیرم. ҳангоми ба хоначае ки дар он созтарош асбобҳои мусиқияш ро месохт наздик шудем садои маҳим вале пастпасти мусиқӣ ки бо дутор навохта мешуд ба гӯш мерасиду ӯ бо шавқу завқи зиёд банди тарошидани дастаи тамбур буд. از 200 نامگوی هست نامگوی سازهای ملی ما نامگوی چغانه میگیم. حال چغاندهش کی؟ نه چی باشد نه که آذربایجان همون چغانده که در ساخته است یا که چنگ میگیم چنگ حاضر چنگ با چوبچه میدم چنگ اساسا با دست مینداختن رودکی چنگ بگیرخت و نواخت باده انداخت که سرود انداخت بیاده هم چنگ میزنن چی ما چنگ میزنیم هنوز باید چنگ میگن نه که چنگ ما زر میزنیم باید ایخ میگن یا که دایره میگیم از دایره شکل تنبور میگیم از تن رو بریدن رباب میگیم از کلمه روی باب همه این نامهای تاجیکی دارد. اگر ما همچون ما هم سازشناس هم کم کم مشق میکنیم میآموزیم حقیقتا چیز تاجیکی است نه که دیگر خلق‌ها استفاده بردیم. یک موی سفید قریب 65 ساله بود
اومد استخوانای ما گفت تقای سید اسلام همین ما رو درس دکتر نشون بده. ما گفتم آخه قریب 70 رفته دیگه دریوشی یاد نگرفتی چیکارش میکنی؟ گفتم من با نفقه بر اومدم مرا اویلم ای خونه سر کدسته میگه تو قطیما میشینی همجا تو دکتر نتونی الکی بزنی ما یا رقص کنم برا کار که یک جدا نیست. میگه من از خورا بیرون کرد اکی یک بالو کدام مرا نشون میتی. ما گفتم خوب شده است. ما یک موقعی همون مرد همکاری کردم دکتر درس دادم دکترش دادم نشون دادم قریب 6 تا آهنگ نشونش دادم. گفت ما انم قباسه ما تمام ما رفته دیگه مرا زنک چی نمیگه در خانه اویلم. اینم خیلی برای همین باید که برای نفقه هم دکاره برای این عمر درست ترسیدنی مثال ممکن 100 دبره ممکن 80 90 دبره خیلی میگیری بگوی ای کار میای بفره میگیری یا مینوازی قطعی فرزندات او زود عصبات خوشرو میستی. خانچه سید اسلام گرچنده که خرد باشد هم ولی پر از اسباب‌های ملی و مخزن اسرار سوزتراشی و موسیقی دلنوازی اجدادی است. یک مدت تیار می شود. می تراشیم آب تر میکنیم که نکفای نخیلی. می تراشیم بعد قاق میکنیم. این دستش مثال تیار میکنیم قریب 1 سال 2 سال میسته. مثال تیار میکنیم یک 500 دانه تیار میکنیم میسته. و قاق می شود. و دیگه همون قاق شدنش کج می شود راست می شود همش ما میبینیم میفهمیم. بعد همون طرفش خطی میچسبونیم. همه وقت باید که همون وقتی که دسته همین خیلی خم میزنه باید همین خمی را ای طور لیسه کنیم بمونیم همین خیلی بچسبونیم. بعد همون خمی دسته دیگه وای کج نمی شود. اگر خیلی باشد وای با پوش می شود. وقتی که ایرمو چسبونیم نیزی می رسد این دیگه می چسبد. این خیلی هیچ نمی شود. باید که هم وقت انا خیلی شب گیری دسته را آنام خیلیشه نگاه میکنی ای طور میچسبانی ای رو نمیکنی ای بولوش بعد این پروش چی نمیکنه دیگه بعد صداش خوش میاد. اینا دوتاری پرده خود اینا هستند و دوتاری پرده دراز هم هست اونا که سراجدین جورایف می نوازد دیگر نوازنده ها استفاده میبرند در انسمبلی مقام در این اون دیگر دوتار هست جورش هم دیگر است. برای همین با همین دوتاری پرده چند تا آهنگ نواخته است عبدالناظری در رادیوی تاجیک و هم سرود هم سرایده است. هم در سبک فلک خوانده است در سبک خنبی منطقه قراتگین و درواز آهنگ ها خوانده است و این سرود ها خیلی زیبا هم برآمدند و همون سرودی سوگند شعری که محیدین امینزاده خوانده است نوشته است ایجاد کرده است اون سرود امروز ما با همراهی مثلا با صاحب شکل دیگر کرده خواندیم. یه در عشقی توی ای پاری جیگر می سوزده یا زاهو علم عشقی بسر می سوزده یه سودایی تو در نیها بی پروانه رسید یه به خود برشم بال پر می سوزدی. خانه ما دایم صدای دوتار صدای موسیقی همیشه در خانه ما هسته. ما همه نبیروی استغلام همه فرزنداش همه ما هنر پدر رو میکنیم می نوازیم سرود میخونیم همه را میکنیم. من از همین چی هنرمون تمامی قریب چند دولت خارجی گشتیم. خب با دیپلم های درجه اول به وطن برگشتیم. گلشره صادق
با ساز همین دوتار تاجیکی دنبال هم قدر با مهارت می نوازد، با تعدیل می نوازد، تازه می نوازد، خوشو می نوازد. پسرانی هم غجاق نواز و نای نواز، اون که اولادی فلک نواز هستند، من بسیار فخر میکنم. همین بیشتر ما با چکنیم، بیشتر رونق دیم، همین هنرهای مردم را هم خانوادگی را هم رونق دیم که همین بیشتر همین سازهای قدیمی از بین نروند. نوبهاران بکی از میشرت آباد کنیم، بگذریم از دوستان و از دوستان یاد کنیم. نوبهاران بکی از میشرت آباد کنیم، بگذریم از دوستان و از دوستان یاد کنیم. بلبلان از بوی نو روزی به فریاد آمدند، کم نیم از بلبل ما نیز فریاد کنیم. خورسندی آورش این است که نام برده با موفقیت‌های کلان این هنر نایل گردیده، چندین دولت‌های دنیا را سفر کرده و هنری والای خود را به جهانیان نشان داده است. مسئول ایجاد این شخص را نه تنها در تاجیکستان بلکه بیرون از آن هم الکی شناخته کردند. دلیل این گفته‌ها افتخارنامه و سپاسنامه‌هایی هستند که برای هنری اصیلش به او لایق دانستند. با ابتکار اساسگذار صلح و وحدت، پیشوای ملت پرزیدنتی جمهوری تاجیکستان، اعلان گردیدن سال رشد دهات، سیاحی و هنرهای مردمی در تمام گوشه و کنار جمهوری تاجیکستان، اون انعنه‌های قدیمی که در تمام سمت‌های فعالیت ایجادی هر یک هنرمند با وقوع پیوسته ایستاده است، همین هنرها رشد یافته ایستادند و تاریخ هر یک کسب، هر یک هنر، این از دوره‌های پیش هم، از دوره‌های قدیم، همین سازتراشی و اسباب تراشی و نوازندگی و در اسباب‌های موسیقی سنتی ملت خودمون ارزی هستی داشت و امروز هم دارد و در هر یک منطقه جمهوری تاجیکستان، همین 3 ولایتی که در جمهوری ما هست، اوستاهای چهره دست موجودند و با همین هنر اوستاگی نام برآوردند، چی در ختلان، چی در بدخشان، چی در وادی رشت و ناحیه‌های تابع جمهوری. و در تاجیکستان صدها هنرمند زیاد شد. هر یک نمایش هنری که ما میریم قریب 300-400 هنرمند میشینه. اول ما 10 نفر میرفتیم، حاضر 300-400 هنرمند میشیند، از طبق تراش تا کندکار تا زرگر تا کارتساز، دیگر اسباب‌های موسیقی تراش، چند آدم‌ها بسیارند. حاضر بسیار شده است هنرمند در تاجیکستان. ما فخر میکنیم به همین هنرمندا. بیشتر وقت خود را برای تراشیدن دوتار صرف می کند و از همه اسباب بدیلش نزدیک همین دوتار است. سعید اسلام بر ضمن چندین هنری سازتراشی یکی از نوازنده های خوب دوتار تاجیکی است. او میگوید تا امروز چندین آهنگ ها را با اسباب های دوتار ایجاد کرده است. اگر ساز نغز نباشد یگان پیشروی نیست. برای ما از سازتراشان افسوس که سازتراشان هم اساسا از بین رفته. این نمود سازتراش این هنرهای مردم اینا بیهوده روزی چند سال رشد دهات یا که هنرهای مردم اعلان نکردن که هنرهای مردم با از نو احیا شود. اکاشریف جوریف با دوتار پرده خورد یکی از همون مقام‌های کلاسیکی خیلی مشهور خمی زلف نام دارد اون سرود، با دوتاری همین پرده خوانده است. با دوتاری پرده با اوفرش خوانده است که خیلی زیبا سراییده است و خیلی مقبول هم هست.
همین آهنگ. بعد از این هرگیز نبید ندید چو غم خاری دیگر همچون من می خاره مثلی تو خماری دیگر. سید اسلامی استغلام دستاورد و پیشرفتی اساسی اسباب‌های موسیقی و هنرش را در آن می‌داند که خودش نوازنده خوب این سازهای موسیقی است. به اندیشه او هر استاد و سازتراشی که اگر از حوزه نواختن اسباب موسیقی نبراید نازکی‌های پیشه سازتراشی را فهمیدنش دشوار می‌شود، چون که تراشیدن اسباب‌های موسیقی نیز خیلی نازک بوده. بر زمین نواخته توانستن از نوت‌های موسیقی خبردار بودن سازتراش ضرور است. توی نمره کشیدی و استوی تار، استوی ساز، تبلک باید همه امیره استو باید بتوند. اگر ما ایره نتونیم ما ایره توری که نمیتونیم. من خیلی سرم امی دوتور هم ایروی نوتا کار میکنه. باید که ما نوتا امیره بدونیم. اگر فرض کنیم همین امیره بولو باندیم ایروی نوتا جور نمیشود. همین نوتا داره که مثال نام دمره نواز وقتی که دمره را تونست دوتارش میگه نتونست فرض کنیم که تو همیشه راستش میکنه بولوش نه یا بولوش راست میکنه پایانش میسته. باید که ما من اسباب دارم من با ما اسباب باید کمیره روش کنی شروع کنی که همین بخوند. هر یک سازتراش باید ساز را نواخته تواند. کسی که سازی دوتار را مینوازد و هم سازتراش و بیشتر آوازش بلندتر. همین استو غلام میگیم خوانندگی حقیقتا هم دوتار نواز است هم سازتراش است. پسرش بهرام قادر در دست ما 5 سال در دانشکده خواند. همچون آوازخوان هم خوند، هم با آموزش ساز دوتار خوند. ما که همچون آوازخوان نامی هم نباشند که همچون دوتار نواز نامی که در تاجیکستان هنرپیشه شورشی تاجیکستان هستند. ما فخر میکنیم که این سازی دمره تاجیکی رو رونق میکنن پیش میبرن. با هنرمندان استاد دولمت خولو من شاگردم ابوالخیر مومینов خب با افضلشاه شادیов با اسماعیل علی رحمت با من استاد سید قلب بلال با من دیگر هنرمندایی که با ما همکاری دارن من با اسبابای تازه تیار کرده میدیم که مثال صداشون خوش باشه در بین حبسا از افغانستان دیگر بیرون از مرز جمهوری من سودا میکنم با امریکا روی کردگیم با استرالیا فرانسه خب گرمانیا چند دو تا روی کردم افغانستان چند دو تا روی کردم با میری مفتون همکاری داریم با فرهاد دریا استخوانه ما اومدگی است با وی صورت دارم من اولی در دست من میجا خب با همین هنرمندان من همکاری دارم.
موسیقی و هنر از مهمترین و اثرگذارترین عناصر هر جامعه می باشد که بهترین و مؤثرترین راه معرفیش فرهنگ و تمدن هر یک ملت است. موسیقی وسیله ماندگاری شعر و معرف کننده شاعر است. البته هنرمندان توانا و سرایندگان خوش‌صدایی هستند که با هنر نواختن و صدای دلنشین مضمون شعر والا را در قلب مردم جای می‌کنند، ولی سرچشمه همه آنها سازهای موسیقی هستند که آهنگ، حافظ و شاعر را شناخته می‌نمایند. هر شیشانی گلران حقیقی آمدی